بسم الله الرحمن الرحيم. شابش میرے شیر جیویں ممبر جیویں سیوڑا اے بہوی قیمتی کشتی ہے بہوی قیمتی اللہ زندگی رکھے ببر شیر دی اکھ نہ چوے شابش میرے شیر شاباش خوب خوب میرے ببر شیر شاباش شاباش با ببر وا با سیوڑا وا خوب خلقت خدا دی جے میلا مزہ دیندا پئے تمے کوئی کتاری تا سنو زور دار تاری سنو سجا ہاتھ تے کر کے نعرہ حاضری شاباش اے بچے خوب ہے شاباش شاباش تیرے سامنے اوکھے سو دی تاج سگریٹ بھی نہیں ملدی سو پھرو پچا پھرو مہربانی کرو اگالیا نال تعامل کرو شاباش شاباش شیر دے بچے شاباش